حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق. اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. فمن اضطر في مخمصة غير متجانف لإثم فإن الله غفور رحيم۔ حرام کنگ بتگ شمئے سرا مردار، ہون، ہک ءِ گوشت و ہما جناور کہ آئی سرا بغیر چہ اللہ ءَ دگرے نام گرگ بتگ و ہما کہ مرتگ چہ گٹوس کنگا یا پہ زدگ بیگا یا چہ برزیں جاگہے ءَ کپگا یا پہ کانٹے ءَ لگگا و ہما کہ رسترے ءَ وارتگ بغیر ہمائی ءَ کہ شما ہلار کتگ و ہما کہ کشگ بتگ پہ ٹکانی سرا و اے کہ ونڈ بہر بکنت پہ تیرانی سرا، اے گناہ ءِ کار انت۔ مرچی ناامید بتنت کافر چہ شمئے دینا، نی مترست چہ آیاں و چہ من بترست۔ مرچی من توام کت پہ شما شمئے دین و من توام کت شمئے سرا وتی احسان و من گچین کت پہ شما اسلام بطور دین۔ نی ہما کہ لاچار بیت سکیں شدگی ءِ تہا، میلان مکنت گناہ ءِ نیمگا، گڑا بے شک کہ اللہ مزنیں بخشوک و مہربانے۔ میتہ ہما حلالیں دلوتا گوشنت کہ آ بے ہلار و شکار کنگا وت بمری۔ المنخنقہ ہما حلالیں دلوتا گوشنت کہ آ پہ گٹوس کنگا مری۔ الموقوذۃ ہما حلالیں دلوت کہ آ پہ لٹ یا پہ دگہ انچیں چیزیا جنگ و چوپگ ببیت تاکہ بمریت بے ہلار کنگا۔ والمتردیۃ تری وت بکپیت یا دگریا تیلانک داتگ و دور داتگ۔ النطیحہ بمعنی منطوحہ، مراد ہما دلوت انت کہ پہ چیزے لگگا بمریت بے ہلار کنگا۔ گیشتریں عالمانی مذہب ہمش انت کہ اے استثناء بیان بتگیں دراہیں گوسپندانی واسطہ انت۔ بزاں چہ اے گوسپنداں ہرچ گوسپندے شما اے حالت ءِ تہا دیت کہ آئی ءِ تہا زندگ بیگ ءِ نشانی ہست و پدا شما شرعی رہبند ءَ ہلار کت، گڑا آئی ءِ ورگ جائز انت۔ تفسیر ابن کثیر۔ مجاہد و قتادہ گوشنت کہ بیت اللہ ءِ گورا 360 مک کتگیں سنگ ہستا، اے ابید اتنت چہ بتاں۔ مشرکاں ہمشانی احترام کت و ہمدا بتانی ناما نذر و نیازش کت۔ و لہتے گوشیت مراد ہمے مک کتگیں بت انت کہ مشرکاں ہمشانی گورا گوسپند وتی ہمے بتانی ناما ہلار کتاں۔ تفسیر مظہری۔ چہ ادا زانگ بیت ہما جناور کہ آ درگاہ و مزارانی سرا قلندر و پیرانی وش کنگ ءِ ہاترا کشگ بنت، آ حرام حساباں و آیانی ورگ جائز نہ انت۔ جاہلیت ءِ زمانگ ءَ عربانی رواج ہمیش ات کہ آیاں چہ تیراں جوانی و خرابی ءِ زانگ ءِ کوشش کو۔ بیت اللہ ءِ تہا ہمشانی بتانی گورا سے وڑیں تیر ایرا، یکے سرا نبشتہ ات کہ افعل، بزاں بکن، دومی سرا نبشتہ ات لا تفعل، کہ مکن، سیمی سرا ہچ نبشتہ نہ ات۔ و لہتے گوشیت کہ یکے سرا نبشتہ ات امرنی ربی، بزاں منا منی پروردگار ءَ حکم داتگ، و دومی سرا نبشتہ ات کہ نہانی ربی، بزاں منا منی پروردگار ءَ منع کتا، و سیمی سرا ہچ نبشتہ نہ ات۔ نی ہمے کہ یکے ءَ سفرے ارادہ ای کت یا آروسے ءَ یا دگہ ہنچیں کارے ءَ، گڑا ہمے بتانی مجاور و پانگواں آ تیر شر چکرینتاں و پدا یکے در ءَ کت۔ اگاں آئی ءِ تہا کار کنگ ءِ اجازت و حکم نبشتہ ءَ، گڑا آئی ءَ اے کار کو۔ و اگاں منع بیگ نبشتہ ءَ، گڑا آئی ءَ اے کار نہ کو۔ و اگاں ہچ نبشتہ نہ ءَ، پدا تیرش دات۔ اللہ ءَ چہ اے کاراں منع کتنت کہ اشانی بنیاد توہمات، وہم و ردیں گمانانی سرا ات۔ و اے استمداد لغیر اللہ، بزاں بغیر چہ اللہ ءَ مدد و کمک گرگ ءِ یک رہبندے ات و اے شرکے۔ بزاں کافر چہ اشی ءَ ناامید بتنت کہ مسلماناں وتا آیانی درور و ہمرنگ بکننت، پرچا کہ اللہ ءَ مسلمان چہ مشرکاں جدا کتاں و آیانا چہ اے چیزا منع کت کہ آ وتا مشرکانی ہمرنگ بکناں و آیانی مخالفت کنگ ءِ حکم دات۔ اے اللہ پاک ءِ مستریں نعمت انت اے امت ءِ سرا کہ آئی ءَ اے دین پہ آیاں توام کت و نی آ دگہ دینے ءِ محتاج نہ آں و نہ آیاں محمد صلی اللہ علیہ وسلم ءَ رند دگہ نبی ءِ ضرورت ہست۔ پمشا آ اللہ ءَ خاتم النبیین والرسل جوڑ کت و دراہیں انسانانی و جنانی نیمگا دیم دات۔ نی حلال ایوکا ہما چیز انت کہ اللہ و آئی ءِ رسول ءَ حلال کتگاں، دگہ کس حلال کت نہ کن۔ و ہمے پیما حرامیں چیز ہما انت کہ اللہ و آئی رسول حرام کتگاں، دگہ کس حرام کت نہ کن۔ دین ایوکا ہما انت کہ اللہ محمد صلی اللہ علیہ وسلم سرا دیم داتگ کہ آ قرآن و صحیح حدیثانی شکلا محفوظ انت۔ ایشی تہا ہچ پیمیں کمی و گیشی بیت نہ کن۔ حدیث ہستے کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، لیس من عمل یقرب الی الجنة الا وقد امرتکم به، ولا عمل یقرب الی النار الا وقد نہیتکم عنہ۔ کہ چشیں عمل و کار ہچ نیست کہ مردما گوں بہشتا نزیک بکننت، بلے آ من شمارا گوشتگ گوں و یا حکم داتگ۔ و ہمے پیما چشیں عمل و کار ہچ نیست کہ مردما گوں دوزہا نزیک بکنت، بلے من شمارا چہ آئیا منع کتگ۔ مستدرک حاکم۔